بینندگان عزیز، برنامه‌های تلویزیونی سوخرا صحیفه مناسبت دوام می‌دهد و بارها گفتیم و باز می‌گوییم که اعتبار به ساحه تعلیم این اعتبار به آینده میباشد، زیرا در مملکتی که ساختار تعلیم رواج یافته است، در مملکتی که آموزگارانش قدر می‌یابد، در آنجا البته ترقیات به نظر می‌رسد، پیشروی به نظر می‌رسد و از همه مهمش در چنین مملکت جنایت، حقوق ویرانکنی ها به نظر نمی رسد. و امروز ما خواستیم درباره ساحه تعلیم با مدیر شعبه تعلیم خلق امیرجان تیمیرов هم صحبت شویم. معلم، سوال اولین ما به شما همین است که من اعتبار، چون در آغاز گفتیم اعتبار به ساحه تعلیم روز تا روز بلند می گردد. البته سرور دولت برای بلند برداشتن معاش آموزگاران در هر ویدیو سلکتر قید کرده می گذرند. من در سال نو خانه‌اش در شعبه تعلیم خلقی ناحیه برای بلند برداشتن صفت تعلیم و تربیت در ناحیه سوخچخیل چاره‌های نو، تدبیرهای نو اندیشیده شد. درست گفتید، اعتبار به تعلیم اعتبار به آینده می باشد، چون آینده وطن به جوانان وابستگی دارد. پرزیدنتمون شوکت مرامون میرزایف 23 آگوست سال جاری در ساحه بلند برداشتن فعالیت پداگوژی تمامی کلی ریسپوبلیک ازبکستان و بلند برداشتن صفت تعلیم ویدیو سلکتر گذارنده در همونجا در نزد تمام اهل جمعیت بلند برداشتن موقع آموزگاران یک وظیفه مهمترین دور بودند. از همینجاست که در همین ویدیو سلکتر وظیفه های مشخص در نزد شعبه تعلیم خلقی عموما آموزگاران ریسپوبلیک ازبکستان گذاشته شد. اکنون بر نویگری هایی که در ساحه تعلیم گوییم امسال با کلی همه اشخاص های تعلیمی نسبت به سالهای گذشته در سری وقت رسیدند. برای صنف یکم در ناحیه ما 1893 نفر خوانندگان بود، 13 نمود اشیاء خوانش. برای 668 صنف ها ژورنال ها و برای صنف های یکم، سوم، هشتم، نهم کتاب های درسی نسبت به سال گذشته در سر وقت رسیدند. این معنی آن را دارد که تیاری به سال خوانش نسبت به سال گذشته صفتا دیگر شد. من باور دارم که این کتاب های درسی که سر وقت و درسی خوانندگان رسید، ژورنال ها که موقع سپارش وزیر تعلیم خلقی ریسپوبلیک ازبکستان با مکتب رسید، این کار معلمان رو نیز کار با ژورنال رو نیز آسان می‌گردد. واقعا امروز ها مقام آموزگار در جامعه طرف بلند می‌گردد و سرور دولت در یکی از ویدیو سلکترها حتی معاش آموزگاران را تا 10 میلیون سوم افزودن را تاکید کرده گذاشتند. و در همین جا یک سوال به میان میآید که کدام آموزگار باید به گرفتن چنین معاش بلند میسر شود؟ و فکرم نه همه آموزگاران. سرور دولتمون در همین ویدیو سلکتر که 23 آگوست سال 2019 برپا شده بود قید نمودند که اکنون برای بلند برداشتن معاش آموزگاران خصوصیت های فن های جداگانه که در مکتب های عمومی موجود است همین رو به اعتبار گرفتن لازم، مخصوصا ثانیاً با خشیده به بلند برداشتن فن تربیت جسمانی و با سپورت جلب کردن جوانان. پرزیدنتمون در ویدیو سلکتر نوبتی قید کرده گذاشتن که اکنون معلمان تربیت جسمانی فقط از روی تست نیست، هم از روی نظر و عملیاتی که آنها اجرا کرده میتونن با آنها توفیق دادن و پیشنهاد نمودن. بغیر از این امروز چنین است که کدام معلم ایجادکار باشد، کدام معلم در باره خود کار کند، کدام معلم از آخرین امکانات ها دیگر خیلی از نوگانی های اخبارات کامپیوتر تکنولوژی ثمراناب استفاده بوده با کدام راه نباشد با خوانندگان دانش را دارد. البته و در اساس قرار 275 دیوان وزیران ریسپوبلیک ازبکستان اویدی دادن بورس الهاگی با گرفتن معاش کلان صاحب میشن. لیکن البته هر یک از حرکت کنندگان نتیجه مهنت خودش رو از طرف ماموریت مکتب با دادن یک مزد ماهانه رغبت کم کرده می شود. یعنی با چگونگی فعالیت همان آموزگار وابسته است دادن چنین معاش. خوب گفته، لیکن در ما ایجادکاری نمیرسد. من اگر در
мактабҳои паст барои чӣ хонандагони иқтидорнок хонандагон дар озмун бештар ҷо меёфтанд. Дар мо ҳам мавҷуд мана 2 нафар хонандаги мо дар зинни республикаи озмун аз фанни забон ва адаби тоҷик дар республика иштирок карданд. Лекин дар мо ин теъдод ниҳоят кам. Чаро? Чунки муаллимони фақат ба 45 дақиқа дарс сару кор доранд халос. Ва ҳоло он ки дар нишондодҳое ки вазорати таълими халқӣ қарорҳое ки аз тарафи давлатамон қабул карда шудааст, ҳар як муаллим дар як ҳафта камаш катиб 2 соат маҳфилҳои иловагӣ ёки тугарак ба хонандагон ҷалб карданд. Ҳамнам дар 2 шакл. Бо хонандагони шакли нави машғулотро бурдашон. Бо хонандагоне ки нисбат ба шарикотшон сустар аз худ мекунанд, ба онҳо ба шакли дигар дарсҳои иловагӣ ташкил карда дониши онҳоро баланд бардоштан ба ҳаракат карданашон лозим аст. муаллиме ки навакак олигоҳро хатм карда омадааст ба хонандагони синфи якум дарс диҳад мешавад аз рӯи қоида ё ин ки не? Албатта ба синфи якум онҳое ки факултаи синфҳои ибтидоии ини он донишгahро хатм намуданд аз рӯи ихтисосашон аз тарафи маъмурияти мактаб вобаста карда мешавад. Он кадрҳои нав бояд дар мактабҳо аз рӯи анъанаи устод шогирд фаъолият баранд. Барои чӣ устод шогирд? Чунки устозони пуртаҷриба ба дарсҳои ин шогирдон дохил шуда ба онҳо ҳам маслиҳати методӣ, психологӣ ва илмӣ медиҳанд. Барои он ки дар оянда ваҳо ҳамчун кадрҳои пурлаёқа шуда дар мактаб ба воя расанд. баъди рӯзҳои башумор рӯзи омӯзгоронро ҷашн мегирем. шӯъбаи таълими халқӣ умуман имсол барои ҷашн гирифтани рӯзи устодон, рӯзи омӯзгорон, иди касби онҳо чӣ хел тайёрӣ дида истодааст? махсусан президентамон чора тадбирҳо бахшида ба ҷашн гирифтани рӯзи 1 октябр рӯзи омӯзгорон ва мураббиён вазифаҳои мушаххас додан. шӯъбаи таълими халқӣ аз рӯи ҳамин мана як рӯз дар хонаи маданияти ноҳия барои омӯзгорон бо иштироки ҳокими ноҳия консерти адаби бадия аз тарафи хонаи маданияти ноҳияи Суғ ташкил карда шуд. Мана санаи 21 то 23 сола санаторие ки дар ноҳияи Суғ мавҷуд аст, ба ҳамон ҷо 30 нафар омӯзгорони таҷрибаноки ноҳия аз тарафи шӯъбаи таълими халқӣ барои ислоҳот карданашон чораи тадбир андешида шудааст. Ба ҳар як мактабҳо ташкили хиёбони омӯзгорон ва мураббиён супориш дода шуд. Дар ҳар як мактабҳо вохӯрӣ бо устозоне ки дар нафақаанд, вохӯрӣ бо устозони мактабҳои олӣ низ ба реҷа дарода шуд. Як навигарие ки дар ин соҳа мавҷуд аст, махсусан президентамон ба ин таъкиди асосии эътибори ҷиддӣ доданд, қайд намуданд ки пештар он чораи тадбирҳое ки аз тарафи Девони вазирони Республикаи Ӯзбекистон дар хусуси ҳамкории оила, маҳалла ва мактаб гуфта буданд, акнун ба он ҳамкории мактабҳои олиро низ дохил карда. Яъне ба мактабҳо дар оянда аз тарафи мактабҳои олӣ, омӯзгорони мактабҳои олӣ, профессорон омада барои омӯзгорон дарсҳои маҳорати ташкил мекунанд. Маҳорат барои омӯзгорон дарсҳои маҳорати ташкил мекунанд ва дар ҳамон дарсҳо омӯзгорон ин ё он саволҳое ки дарсҳои педагогика ёки омӯзондани ин ё он мавзӯъ дар худ душвор мекушанд, ба ҳамин гуна устозон дода ёрии методӣ ва ёрии илмӣ гирифтан ба шароит фароҳам оварданд. Ин аз тарафи садорати таълими халқии вилояти Фарғона аллакай чора тадбир партофта шуд. Имрӯз ба ҳамаи мактабҳо ҳамин чора тадбирҳое ки реҷае ки дар соли хониши нав ба ҳамаи мактабҳо ба амал мегардад дастрас карда мешавад. Боз як навигарии асосӣ дар тамоми Республикаи Ӯзбекистон роҳбарони 4 секторҳо дар як моҳ 4 маротиба рафта дар мактабҳои ҳудуди худ дарс мегузоранд. он навигариҳое ки дар ноҳияи Суғ мешаванд ва мавзӯъҳое ки аз тарафи ҳокимияти ноҳия, ҳокими ноҳияи Суғ тасдиқ карда шуданд, дар асоси ҳамин мавзӯъ ба хонандагони синфҳои 9, 10, 11 махсусан дарсҳои маънавиятро ҳамин роҳбарони 4 секторҳо ташкил менамоянд. бо ташаббуси раҳбари давлат биноҳои литсейҳои академӣ ва коллеҷҳои касби ҳунарии педагогии иқтисодӣ дар кишварамон ба мактабҳои миёнаву олӣ дода шуд. дар ноҳияи Суғ ҳам ҳамин тавр шуд. коллеҷи агросаноатӣ ки дар деҳаи Тул ҷойгир шуд ба мактаби рақами 27 яъне мактаби нав ташкил карда шуд. бинои литсеи академикии ноҳия ба мактаби ҳисоби мактаби рақами 1 гузаронда шуд. дар он ҷо камтар корҳои таъмири рафта истодааст. пас аз таъмири пурра ин мактаб пурра ба ҳисоби мактаби рақами 1 гузаронда мешавад ки дар натиҷа дар ин мактаб
تعلیم در یک بار تصحیح کرده می شود. تعلیم که در یک بار تصحیح کرده می شود در بحث دوم در آنجا همه اون 5 تشبوس با تمام شرایط فراهم آورده می شود. رحمت باز یک سوال میدهم به شما. عموما معلم امروزه چه باید باشد؟ از او چی ها طلب کرده می شود؟ معلم امروزه من یک پرزیدنتمون شوکت میرزایف گفته بودن که متد سویتی تعلیم این متد پیش قدم ترین تعلیم بود. برای چی؟ چونکه همون آموزگارانی که با ما تعلیم داده بودن حالا هم از پیش نظر من دور نمیرود. برای من همین آموزگاران امروزه که در ناحیه سوخت 1120 نفر آموزگاران هستند، از آنها خواهش میکردم که یکم با مدنیت سر لباس پوشی. تا سال شماره آنهایی که به دانشگاه ها قبول می شوند یا دانشگاه را ختم می کنند خوشبختانه در ناحیه سوخت می افزاید. برای آنها را به کار تامین کردن در مکتب های ناحیه امکانیت هست برای آن؟ البته در مکتب های ناحیه احتیاج به آموزگاران زبان انگلیسی، زبان نیمسی، زبان دولتی موجود است. این معنی آن را ندارد که امروز کادر موجود نیست. زیرگروه ها موجود، با همون زیرگروه ها کادرها احتیاج موجود است. ولی ما در آینده چنین کادرهای پرلیاقت را در اساس رقابت قبول کردن است. چون من با همه از فرصت استفاده بوده با تمام اهالی سوخت چنین مراجعه میکنم که در ما مکتب های نادولتی تشکیل کردن است. مرحمت تدبیرکارا باشد با ما همکاری کنند. ما برای تشکیل کردن مکتب نادولتی با دیگر سخن گوییم مکتب خصوصی و همکاری کرده در ناحیه مکتب خصوصی شدن است. چون در همون مکتب خصوصی و مکتب های دولتی بینش رقابت میشد. در نتیجه وقتی که در تعلیم رقابت میشد پیشروی هم به چشم نمود میشد. بنابراین من از همین فرصت یک بار دیگر استفاده برده تمام تدبیرکاران که در ناحیه سوخت موجود است برای گشودن مکتب نادولتی همکاری نمایند. مرحمت به شعبه تعلیم مراجعه نمودنشان شرط و ضرور است. تا به حال یگان کس مراجعت کرد یعنی برای گشودن مکتب خصوصی در ناحیه سوخت؟ در ناحیه سوخت در اساس رجه قبولخانه ناحیه و حاکم ناحیه قبول های سیار شده است. من در قبول های سیار مراجعت نمودم، لیکن تا به حال یگان کس برای گشودن مکتب نادولتی یا که دیگر دیگه مکتب خصوصی مراجعت نکردم. من برای تدبیرکاری که مکتب نادولتی گشوده است چه امکانیت ها داده می شود؟ امتیاز ها اینه که در ناحیه این یا آن بیناهایی که موجود باشد از حساب نان با آنها همون بینه داده می شود. از طرف دولت کردیت های قرض های دراز مهلت داده می شود، امتیاز داده می شود و برای تامین کردن کادرهای پداگوژی نه فقط از خود از پایان از مکتب های از دولت های خارجی نیز همکاری کردن و اجازه داده می شود. آموزگاران را جلب کردن. و در یک وقت همین قطع کنم که من مانده 631 نفر سال خانشی گذشته رو 11 صنف ختم نمودن، از اون 183 نفرشون با مکتب های عالی داخل شدن. خرسنده‌آور است که 2 نفر به دولت روسیه، 1 نفر به دولت کره، 113 نفر به دانشگاه مکتب عالی ریسپوبلیک ازبکستان داخل شدن، باقی مانده به دیگر دولت های همسایه داخل شدن. این معنی اون دارد که جوانان با علم آموختن و کوشش و حرکت دارند. نسبت به سالهای پیشین در ناحیه سوخت صفت تعلیم و تربیت بلند رفته ایستاده است یا نه؟ من شما قناعتمندید؟ سوال مشکل تر، لیکن از یک طرف پیشروی موجود است، از طرف دیگر کمبودی ها نیز موجود. پیشروی در کم از بین خودی خوانندگانی که علم رو جستجو کرده از پس شاگرد می روند و استادان رو مجبور کرده ایستادن که با شاگرد اعتبار جدی دهند. این معنی رو داره که معلم ها هم اکنون درباره خود کار میکنن. وقتی که درباره خود کار میکنن ساحه طرز سواددهی آنها هم تکمیل می‌یابد. طرف دیگر هست، من بی نهایت در تشویش که من یک چند کادرها این نو آمدن در عرضی تلاش درس تا خانه کاری من آمدم یا که من خودی مکتب رفته همون وضعیت حل نمودم. وقتی که با آنها هم صحبت شدم و با آنها از روی طلبات درسشون رو
аз рӯи талабашон дастрас намудам ва барои он ки нисбати арзашон байни он ташкилот ҷавоби мушаххас диҳам, онҳо ҳамин хел байоноте нестанд ки дар он байонотҳо ман хатобиҳои ин гуна кадрҳоро дида дар ҳайрат мондам. баъзеашон, на ҳамаашон. На ҳамаашон, баъзеашон, чунки баъзеам бошад хатмкунандии мактаби олӣ, мактаби миёнаро бо ин ё он фахрномаҳо тамом карда, имрӯз мактаби олиро тамом карда омада ҳуҷҷатҳои расмӣ карди кор карда натавонад, оянда чӣ хел онҳо ба шогирдони худ кор бо ҳуҷҷатҳои расмиро меомӯзонанд. аз ин рӯ омӯзгоронро ҳам рӯзи методӣ ҳаст дар мактабҳо. рӯзи методӣ ин рӯзи истироҳатӣ нест. рӯзи методӣ ҳам дар болои худ кор кардан, ҳам дониши илмӣ, ҳам дониши методӣ, ҳам дониши сиёсӣ ва ҳам дониши дидактикии худро баланд бардоштан ва худашонро маҷбур карданашон шарт ва зарур аст. раҳмат барои суҳбати пурмазмунатон ва албатта боварӣ дорем ки тамошобинон аз ин суҳбати мо хулосаҳои зарурӣ гирифтанд, ғизои маънавӣ гирифтанд. ва бинандагони азиз, бори дигар хотиррасон мекунем ки мусоҳиби мо мудири шӯъбаи таълими халқӣ Амирҷон Темиров мебошанд. барномаҳои телевизиони Сух давом дорад. бо мо бимонед. ассалому алайкум. дар навор бо хабар ва рӯйдодҳои ҳафтаи сипаришудаи сода бахши хабариву таҳлилии ҳафта. дар студия бо шумо ҷаҳонгир Собиров. дар давоми ин ҳафта дар якчанд маҳаллаҳои ноҳия қабули сайёри ҳоким шуда гузашт ва дар он якчанд мушкилиҳои мардум ҳалли худро ёфт. дар маҳаллаи Сари Канда низ қабули сайёр то дер давом кард ва бо баҳсу талошҳо шуда гузашт. ин аз он далолат медиҳад ки то рафт дониши ҳуқуқиву сиёсии мардум баланд гардида истодааст. дар қабули сайёр аҳли деҳ иштирок карда якчанд масъалаҳоро ба муҳокима гузоштанд ва ҳалли онро аз ҳокиму шахсони мутасаддӣ мунтазир шуданд. воқеан муаммо бисёр аст ва ҳалли баъзе аз масъалаҳо фурсат талаб мекунад. дар қабули сайёр ба дарди ҳар як муроҷиаткунанда гӯш андохта шуд ва дар доираи қонун ва имконият баҳри бартараф намудани масъалаҳои ҳалталаб кӯшиш карданд. зиёда аз 100 нафар бошандагони маҳалла иштирок намуда, аксарият зиёда аз 40 нафарашон маъмоҳо, дардҳои дили худро пешниҳод карданд ва аксарияти ин масъалаҳое ки пешниҳод шуд дар асоси қонун, дар рӯҳияи ҳамдигарфаҳмӣ роҳи ҳалли худро ёфт ва баъзе он муаммоҳое ки вақту суръат меҷӯяд ба муҳлат гузаронида шуд. муаммоҳое ки аз ташкилотҳои болоӣ ёрӣ лозим буд, ба он ҳам дар асоси қарор ва ҳамфикрӣ ташкил карда шуд. ва ман ҳам ҳамчун як шаҳрванди ҳамин Сари Канда як муаммои шахсии худ ва муаммои шахсӣ нисбат ба фарзандони худам нисбати мактаб гуфтам. албатта ин дар ана ҳамин рӯз ҳалли худро ёфт ва ин таклифи ман ва таклифи дигарон низ дар рӯҳи шаффофӣ, ҳамдигарфаҳмӣ, дар асоси дар доираи қонун гузашт. ва амин баъд ман умед мекунам ки ана ҳамин хел воғурҳо агар дар ҳамаи деҳаҳо амалӣ гардад, албатта дараҷаи некуаҳволии халқ баланд мешавад, рушду равнақи мамлакатамон боз ҳам мустаҳкам мешавад, ҳар як диёри мо албатта обод хоҳад шуд. дуруст аст ки камбудиҳо вуҷуд дорад, аммо муваффақиятҳоро низ нест гуфта наметавонем. дар маҳаллаи мазкур фабрикаи дӯзандагӣ қад афрохтаву зиёда аз 150 нафар занону духтарон ба кор таъмин шуданд ки дар байни онҳо аз маҳаллаи мазкур низ кор карда истоданд. мардуми Сари Кандаро аз аввал ҳамчун меҳнаткаш ва ободгар мешиносем ва онҳо ҳамеша баҳри рушду равнақи нафақат маҳаллаи худ балки ноҳияи Сух ҳиссаи сазовор гузошта омаданд. бартараф намудани муаммо бошад ин масъалаи муҳимтарини сиёсати имрӯза ба шумор меравад ва раҳбарон бояд ба ин кор беэътибор набошанд. якчанд масъалаҳои ҳалталабро навишта гирифтанд ва барои дар муддати муайян ҳал намудани он ваъда доданд. ҳокими ноҳия дар интиҳои қабул қайд намуд ки имрӯзҳо маҳаллаи Сари Канда яке аз пешқадамтарин деҳаҳои ноҳияи Сух ба шумор меравад. дар деҳа корҳои ободсозӣ, гирифтани пешроҳи ҷинояткорӣ ва ҳуқуқвайронкунӣ, соҳаи хоҷагии қишлоқ, рушди тадбиркорӣ ба таври аъло рафта истодааст. бовар дорем ки минбаъд низ аҳли деҳ дар атрофи раиси ташаббускорашон муттаҳид гашта маҳалларо на фақат дар ноҳия балки дар вилоят низ намунаи
عبرت می‌گردانند، گفت حاکم. البته هر یک کار را نتیجه لازم است و قبول سیار نیز باید نتیجه خود را داشته باشد. در عکس حال مردم دیگر به رهبران باور نخواهند کرد. موضوع را دوام می‌دهیم. به قریبی در جامعه شهروندان محله دیویران قبول سیار حاکم برگزار گردیده بود و در آنجا یکی از ساکنان محل به حاکم مراجعت نموده گفت که نزدیک 20 سال این جانب در کوچه ما آب نوشاکی وجود ندارد. در دوام این سالها جای مراجعت نکرده و نرفته اما نماند. وعده را میدهند و وقت اجرا بهانه میجویند. بعد انجام قبول حاکم به همان کوچه همراه متصدیان و متخصصان دخلدار رفت و به استقامت کنندگان این کوچه گفت که روزهای نزدیک معمای شما را برطرف خواهیم کرد. از بین دیر نگذشته این مراجعت حل خود را یافت. امروز حاکم ناحیه به محله مذکور رفته تمام متخصصان را جلب نمود و از حساب بودجه دولت قبور آورده خوابانیدند و به این منزل بی آب هم برآمد. خرسندی اهل این کوچه را حد و کنار نبود. گشته و برگشته عرض سپاس به رهبر دولت میکردند که تماما یک ساختار نوی را جاری نمود. ساختاری که انسان پرورانه است، ساختاری که منفعت خلق را از هر چیز بالا میگذارد. 25 سال موبایلش آب نبود. من آغاز به ملال میشده که آب خلق نه به ملال آب تازه تا همی قطع مسلمان جوغه دیدگین در آب بطی افلاس بود. بسیار کسالی ها همش سبب وای شده گذاشت. ولی آب در نشه نبودن آب نوشاکی در محله من کازی به ملال شد. رحمت اماشونده. هفتم سپتامبر قبول حاکم شد. حاکم نوحیه اومده من درباره طلب‌های خلق برای آب نوشاکی طلب کردن. آب نوشاکی ما تو این وقت من 20-25 سال مستقلی شده است که آب نوشاکی نبود. من آوازی در موبایل همه 4-5 روز علاقه ما همه شلنگ‌های لازمی محکم داریم. خدا حقیقتا از سبب آب نبودن از آب دریا از آب افلاس استفاده برده بسیار آدم‌ها کسالی حرکره کسالی زردی و دیگر کسالا بود. رحمت حکیمم دم. واقعا آب منبع حیات است و به آب زندگی را تصور کردن نشاید. اهل این کوچه یک چند سال از نرسیدن آب نوشاکی اذیت کشیده باشند. خوشبختانه امروز به آرزوی چندین ساله‌شان رسیدند. غایه های انسان پرورانه سرور دولت به عمل ثمرناک تطبیق گردیده و تا دهات های دوردست آمده می رسد که از آن پیش از همه خلق منفعت دار است. سودیه ها باید از روی عدالت مستقل فعالیت برند. این طلب رهبر دولت، طلب سیاست کنونی می باشد. موضوع را در همین خصوص دوام می دهیم. واقعا سالهای آخر برای افزودن موقع ساختار سود در جامعه، برقراری آزادی و عدالتناک فعالیت بردن این ساختار در مملکت ما کارهای نظررس به عمل تطبیق گردیدند. نتیجه همین اصلاحات می باشد که دیروز رئیسان سودهای جنایی، شهروندی، مأموری و اقتصادی به ناحیه آمده در خانه مدنیت تدبیرکاران را قبول کردند. بغیر از تدبیرکاران خلق عادی نیز به قبول سودیه ها در آمده درد و معماهای خیش را بیان نمود. مقصد اساسی از تشکیل قبول سیار به اهالی قلیه ها فراهم آوردن، مشکل آنها را آسان نمودن و به تدبیرکاران شرایط مساعد فراهم آوردن می باشد. Mana bugun So'x tumanida tashkil etilgan tadbirkorlar ishtirokidagi sayyor qabul bo'lib o'tmoqda. Mana o'zlaringiz guvohlang bo'lganingizdek, sayyor qabulda jinoyat va fuqarolik ishlari bo'yicha Farg'ona viloyat sudlari, shuningdek ma'muriy va iqtisodiy sud raislari qatnashmoqda. Asosan tadbirkorlarning muammolariga bag'ishlangan mazkur tadbirda 40 tadan ortiq tadbirkorlar ishtirokida birinchi sayyor uchrashuv o'tkazildi. Sayyor uchrashuv davomida bugungi kunda mamlakatimizda olib borilayotgan va tadbirkorlar uchun yaratilayotgan sharoitlar bo'yicha suhbat bo'lib o'tdi. Bundan tashqari har bitta sud raislari o'zlari alohida shu tadbirkorlarda, shuningdek mazkur yig'ilishga sayyor uchrashuvga hozir bo'lgan boshqa fuqarolarning muammolariga oid masalalar bo'yicha suhbatlar bo'lib o'tdi. Mazkur suhbatlarda bo'yicha fuqarolarning shunday tadbirkorlar muammolari o'z joyida hal qilinib, ularga ijobiy
tushuntirishlar va yordamlar ko'rsatildi. اهالی اساساً درباره تامین به جای کار دائمی، نامرسایی عائلوی، فریب خوردن، مسئله های زمین و گرفتن کردیت امتیازناک مراجعت کردند. رئیسان سودها کوشش کردند که اکثریت مراجعت ها را در جایش برطرف سازند. از ولایت رئیسای سود آمده بودند، ما عائله ها بکرچی همه به مراجعت کرده بودیم، با کار تامین کردن رحمت. اما موجود بودند آن معماهایی که حل آنها در مقیاس ریسپوبلیکا اجرا کرده می شود. خلاصه می توان گفت که تشکیل چنین قبولهای سیار در راضی نمودن اهالی از سیاست کنونی و برطرف نمودن مشکلی های مردم اهمیت مهم کسب می کند. دستور دهات آباد امروزها در دوردستترین و کهن‌ترین محله های ناحیه سوخ هوشیار دوام یافته ایستاده است و امروزها در دایره دستور کوچه های داخلی محله را اسفالت پوش کرده ایستادند. گزارش نوبتی ما در همین خصوص. در دایره دستور قشلاق آباد در دهه هوشیار کارهای نظررس اجرا شده ایستاده است. خصوصا اهالی از یک گریبان سر برآورده برای آبادسازی محله خود کمر همت بستند. دستور مذکور را اهالی ده با کیفیت اعلی قبول نمودند. آنها امروز مشغول آبادسازی دیوار خانه‌دانها و صحن کوچه ها می باشند. از حساب بودجه دولت باشد به مسافه 1.5 کیلومتر کوچه های داخلی اسفالت پوش و 2.5 کیلومتر شغل پوش کرده می شوند. به 200 متر جویبار محل لتا خوابانیده شد. کارهای اسفالت پوش کردن کوچه ها باشد دوام دارد. قریب 3 کیلومتر روی ما اسفالت کردن که این رحمت به پرزیدنت ریسپوبلیکا ما. این کوچه یگان مراتب اسفالت شده گرفت. ما شاور ریخته اسفالت خوش رو قریب 10 سانتی 20 سانتی متر ریخته ایستادن که آینده این یک عصر می‌دارد. ما معاشم در وقتش 200 دیان کار کرد. ما نگاه کرد من معاشم زیاد شد در وقتش 200 دیان. ما معاشو راضی هستم. همه کمچیلکامو نیست. رئیس محله ما جان داده جان گرفتادیم برای قشلاقشون. حیات نقص. انا رایان حاکمم رحمت صرفنده کوچه ها اسفالت شغل موسیقین اسفالت زیر کناسیدن همین سویت کسادگی و اسفالت کسادگی مینداری نگاه میکنم قشلاقم آباد شد. دستور قشلاق آبادنده در اومدن. واقعا دستور آباد قشلاق در آبادسازی منزل زیستمان و هم روزگارمان اهمیت مهم کسب میکند، زیرا در دایره دستور تعارف محله های ناحیه آباد کرده میشوند. خانه های عائله های کم تامین باشد از حساب دولت تعمیر کرده میشوند. این دستور حیات بخش را رهبر دولت شوکت میرزیویف اساس گذاشت و خوشبختانه این دستور در راضی نمودن اهالی از سیاست کنونی رالی بسا مهم میبازد. ناحیه سوخ گرچند از مرکز در کنار باشد هم از دستور مذکور بی بهره نماند و سال گذشته 4 محله ناحیه به دستور داخل کرده شده در اساس آن آباد کرده شدند. در سال 2019 هم محله های هوشیار و غزنا به دستور مذکور داخل شدند و امروزها در این حدودها در دایره آباد قشلاق کارهای آبادسازی خیلی اوج گرفتند. مقصد از آن فقط یک چیز، منفعت مردم و تامین فراوانی حیات خلق زحمتکش می باشد. الحال در حوقند لطیف فستیوال بین الخلقی هنرمندی دوام یافته ایستاده است و در آنجا رهبر دولت نیز اشتراک کرده مهمانان خارجی را به ازبکستان صاحب اختیار خیر مقدم گفت. محصول ایجاد هنرمندان ازبکستانی مهمانان خارجی را در تعجب گذاشت. خصوصا یکی از هنرمندان بغدادی کشتی بنیاد کرده نام آن را آرزو گذاشته است که آن را سیاحان خارجی به $5,000 آمریکایی خریداری کردند. همراه مهمانان به فرغانه کهن اعضای کنگش هنرمندان جهان گرد کدومی هم آمده بود و او را در فرودگاه بین الخلقی ولایت فرغانه رهبر ولایت شهرت غنیف و رئیس اتحادیه هنرمندان ازبکستان اولغبک عبداللهیف ها پیشواز گرفتند. خانم به صنعت هنرمندی، مدنیت و عرف و عادتهای مردم سرملت ازبکستان قائل بودن خیش را تاکید کرد و پسان راه سوی حوقند لطیف گرفت. مهمانان از ریسپوبلیک برادری تاجیکستان سحری امروز به شهر کهن و همیشه نوجوان دردانه فرغانه حوقند لطیف تشریف فرمودند. برادران تاجیکستانی را نیز در وضع متنتن وکیلان ولایت قبول کردند. واقعا صنعت هنرمندی در ازبکستان خیلی رواج یافته است و امروز وقت آن رسید که این صنعت را به عالمیان
معرفی نماییم. مهمانان را صنعت هنرمندی ساکنان ناحیه بغداد بختیار شیرمتف و میرزا عالم ترسونف ها در تعجب گذاشت. آنها 5 دانه کشتی سفید بنیاد کرده آن را آرزو نام نهادند. طرز ساختن، آرا دادن و جهت‌های غیر عادی آن مهمانان را محلیا ساخت. فستیوال دوام دارد و ما به این موضوع باز برمیگردیم. بخش خبری و تحلیلی هفته دوام دارد. طوری که تاکید کرده گذاشتیم در دوام این هفته در محله های ناحیه قبول سیار حاکم و رهبران سکترها شده گذشت. چون این قبول در جمعی شهروندان محله سوخ نیز به وقوع پیوست. حالا در همین خصوص در قبول سیار زیاده از 40 نفر شهروندان اشتراک کردند و آنها اساساً عاید معماهای وابسته برای سرحد، قوه برق و گاز طبیعی، گرفتن کردیت امتیازناک، آب و جای کار دائمی به رهبر ناحیه و سکتر مراجعت کردند. ناگفته نماند که دهه آبشیر در حدود سکتور 4 جایگیر شده، رهبری آن در ذمه سرور شعبه انداز می باشد. سال گذشته محله مذکور به دستور قشلاق آباد داخل شده، اکثریت کوچه های داخلی تعمیر شده و اهالی به آب نوشاکی تامین شده بودند، اما بعضی کوچه های از اعتبار دورمانده نیز ارزی وجود دارد و آنها عاید اسفالپوش کردن همان کوچه ها به حاکم مراجعت نمودند. معمای دیگر این وابسته به قوه برق و گاز طبیعی بود. طوری که بارها گفتیم و باز میگوییم، جایی که کار هست، جایی که آدم زندگی میکند، معما نیز وجود دارد. اما طلب سیاست امروزه حل نمودن معمای مردم، راضی نمودن خلق می باشد. تا معما هست خلق فراوان حیات به سر نمی برد. اقرار شدن در کار است که بعضی از کوچه های داخلی محله مذکور تعمیر طلب می باشد یا اینکه خیلی تنگ. در قبول سیار اهالی طلب نمودند که کوچه های محله آنها نیز اسفالت پوش کرده شوند. نسبت طلب و تکلیف اهالی رهبران مسئول نیز جواب خیش را بیان کردند و طوری که ذکر گردید یگان مراجعت از نظر اعتبار دور نخواهد ماند و هر یک تکلیف و درخواست در دایره قانون حل کرده می شود. در قبول گذشته یکی از ساکنان محله اسفالت پوش کردن کوچه مکتب رقم 7 را طلب نموده بود و امروز همان مراجعت حل خود را یافت. با کوچه مذکور اسفالت خوابانیده شد. بعد انجام قبول سیار رهبر ناحیه به مکتب مذکور رفته به خوانندگان درس گذاشت، زیرا این طلب رهبر کشور می باشد. این بود بخش خبری و تحلیلی هفته که شما توسط آن با خبر و رویدادهای آخرین روز و هفته سپری شده ایستاده شناس گشتید. در همین جا به بخش خبری حسن انجام می‌بخشیم. خیر، سلامت باشید و با برنامه‌های تلویزیونی سوخ بمانید.